رشتيداري رشتيداري فقير منهنجي جان جا ٽڪرا پئسن ۽ ڏوڪڙن جي هوندي اٿئي. نالن جي رشتيداري ناهي هوندي. اهي ماڻهو جيڪي ائين ئي چوندا آهن ته هي اسان جي چاچي جو، مامي جو، ڦڦي جو پٽ آهي پر تيسين ڪير ڪنهن جو ناهي هوندو جيسين ان وٽ پئسو ناهي هوندو. توهان ڀلي اڳلن لاء ڪيترا به ڀلا ٿي وڃو پر جي سڃا آهيو ته ڪک جان آهيو. ۽ فقير تو به ڏٺو هوندو، آئون به ڏسان پيو ۽ دنيا به ڏسي پئي، جنهن وٽ ٻه ٽي روپيا اچي ويندا آهن ته اهو پنهنجن سان ئي گرامر تي ڳالهائڻ شروع ڪندو آهي ۽ ٻين جي اڳيان پنهنجن کي ئي چوندو آهي ته هي الائي ڪير آهن، جاهل، ڄٽ، چريا، اسان جا ڪجهه ئي نٿا لڳن. دنيا کي به اهڙا ئي ماڻهو کپن ئي جنهن وٽ روپيو پئسو آهي. اهو ڀلي شڪل شبيهه جو ڪنو ۽ بدصورت ڇو نه هجي، ماڻهن سان ڳالهائڻ جي تميز نه هجيس، ڀلي اڻ پڙهيل ۽ جاهل ماڻهو هجي، پر ان کي ته رشتا به ڀلا ملي ويندا آهن. ان جو تعلق ڀلي ڪهڙي قوم يا ڪهڙي ذات سان هجي، پر چوندس ته هي ڀاء ماڻهو آهي، زميندار آ، سيٺ ماڻهو آهي. پر جنهن وٽ پئسا ناهن هوندا، اهو ڀلي ڪيترو به سهڻو جوان هجي، پنجهه ٿيو سڻي جو گل هجي، پڙهيل لکيل بااخلاق گهر جو هجي، پر صرف غريب هجي، ته ان تي توکي پنهنجا ئي چوندا، ڇڏيوس ڪري، هي ڇا ڪندو، سڄي عمر ته مزدوري ڪئي اٿئين ۽ هاڻي به ڪهڙا وري جهاز اڏاريندو. تو سمجهي منهنجي جان جا ٽڪرا، هي سڄو مسئلو اٿئي پئسي جو، ٻيون خالي ڳالهيون اٿئي. ان ڪري پئسو ٺاهه، پئسو. سڀ ڪجهه.